شئیرے ندریں پہ مردمی ءَ دلگوش۔ من وتا گموار کتا، من وتا گموار کتا، من وتا گار کتا۔ من وتا گموار کتا، من وتا گار کتا۔ تو گوشتگ شاعری مکن، تو گوشتگ شاعری مکن، تئی درداں منا شاعر کتا۔ تو گوشتگا زراں ہرکس راضی کتا۔ تو گوشتگا زراں ہرکس راضی کتا۔ منا و مطلبی ءَ درساں وار کتا۔ تو اے گپ کت چم ارس بوتاں منی، تئی اے گپاں منا تئی رازدار کتا۔ لہتیں بچکانی سمجھ ءَ اتکگاں گپ تئی۔ لہتیں بچکانی سمجھ ءَ اتکگاں گپ تئی، بلے منا تئی گپاں بے وار کتا۔ ایاز تو اے شئیر مہ ونتیں اش دیما شرترا۔ تئی شئیراں بلکیں جنک، تئی شئیراں بلکیں جنک بیزار کتا۔ ایاز تو اے شئیر مہ ونتیں۔